دوابیانم سلور الفاظ چھوی پی جنائی یو توی قرآن دویم توی سنت درم توی سنت سلورم توی شرک کل کچا در توی مولانا صاحب تو چھدا عمل کے دا قرآن کریم کشتا کنا دا پنزویش فیصد اوابی دے قدر توی حدیث کشتا دا پنزوس فیصد اوابی دے قدر توی سند ہوا آیا دا کو حدیثوی سند ہوا آیا دا پنز اویا فیصد اوے قدر توی مشرکی دا سل فیصد سادر بطلر کی وابی براوی او دا خوز دشمنم منی ماویل زبا پا داغا خبرہ پا داغی بانے خبرہ کوم وقتی میں شتیج بانے پل مشر شیخ صاحب تم دا خبرہ اکڑا چیو بیدعاتی ملابل اور از دا خبرہ کڑی جدا سلور خبری جی مچا کے راجی دا و سو فیصد وحابی دشمنم دا منی اغاوی کمال دوی بدی بیان کڑا داتا زمان سیپت کڑے ہوتا کوئی گی نا قمقل بی وقوبا تا تا مخکم مایو نسخہ در کڑے و خواقید لکار نے کڑے لکچے مخکم در لما یو کپل ارکڑے و تا مخکم سا یو گند دی خپل خلی نرا وقت کلے و چه تاویلی بخاری مورن ختم کو دو قرآن در سنم مورن ختم پا آغا وقتیم در تما یو جواب کلے ماویل دی خبری جواب بمنن زوکم خو شیخ صاحب دیر مزیدار انداز کی جوابو کل الحمدللہ شیخ محمد نبی سے آو منگوائیو چه دا خبر پا قرآن کی دا منگوائیو چه دا خبر پا حدیث کی دا آو من دا وائیو تصوب زمن مخیط حدیث بیان کی سند دی غوارو سند سنگ دے او آو سوب کی شرک کئی شرک تا شرک وائیو او اللہ ور تا شرک ویلے دے خوب نبی صلی اللہ علیہ وسلم ور تا شرک ویلے دے دا دا فتوی پانداز کی نو آئیو چی دا شرک دے او دا مشرک دے بلکہ دا دا دید پارا وائیو چی امت دے زان وساتی او من دا دی امت دا عقائدو سو کی داران و محافظین والحمد دا توحید سوکی دارانی والحمدللہ ادا زمان امتیاز دے دا تا زمان سپت کرے اسی بات ستازلو خوش آلے شوئی چی ما مرد وکڑو دا رد چل دل در زینہ و عجیبان دا سکر دونا کیدہ اللہ بل دا زمان امتیاز دے الحمدللہ کترہ تا 100% او کترہ تا 50% او کترہ تا 25% او کا 75% نمبری راکے ستا فیصدون او ستا نمبری زمان نلی پکا دق زمان منحج دے الحمدللہ دا اللہ رب العالمین کتاب او دا نبی صلی اللہ علیہ وسلم سنت دی طرف تا من دعوت ورکو الحمدللہ او دا طول و مد علماء احترام کو دا چا خبرا چی دا قرآن و سنت مطابق دا علی الرأس والعین توقیر السلف دا سلف صالحین دا ائمہ کرام رحمهم اللہ توقیر کول عزت کول احترام کول دا ہر یو دنم سرا رحمه اللہ ویل دا اللہ رحمت بلے گل دا زمان من حجل الحمد